کتنا؟ اے 2500، اے 1200 پر 1300 روپیہ ݙیو۔ اتھوں ہیلپ زیادہ کریندی ہے، تھوڑی کریندی ہے۔ واہ واہ تے واہ واہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے میرے یوٹیوب چینل کلاب ٹیم۔ امید کرنا اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں اور تساں وی ٹھیک ہوسو۔ تاں سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کرینی ویڈیو سٹارٹ۔ دوستو، ماشاءاللہ اڄ ہک دفعہ ولا شادی ہے، کیونکہ شادیاں دا سیزن ہے۔ اڄ ݙو بھراواں دی شادی ہے، چھوٹا میاں تے بڑا میاں۔ تے اتوں میں دولہے ݙکھیساں تے رشتہ داریں دی شادی ہے۔ تے انتظامات وی ماشاءاللہ اچھے ہن۔ اے پچھوں ݙیہدے پیو سو، اتھاں آ تے لوک اسٹے کریندن، ول ونڄ تے کھاݨا کھاندن۔ تے ویڈیو پوری واچ کرنی ہے، میں اڳاں ونڄ تے ماحول ݙکھیساں، جو ویڈیو دا، جو شادی the culture ہوندے سرائیکی۔ تے انشاءاللہ۔ کتنا؟ اے 2500، اے 1200 پر 1300 روپیہ ݙیو۔ اتھوں ہیلپ زیادہ کریندی ہے، تھوڑی کریندی ہے۔ واہ واہ تے واہ واہ۔ حق بݨدے 1300 ݙیو تساں، نہ شادی والے کوں۔ 1200 تے 1200۔ نہ 1400 ݙیو۔ ہاں، زک نہ ݙیو شادی والے کوں۔ مال ݙیندے پئے، ڳالھ کہیں بالکل۔ خرچہ کیتی ٻیٹھے سے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کھاوو دل خوش تھی۔ ہاں، بالکل، کیا بات ہے۔ اے ماما رفیق ماشاءاللہ ݙو پتراں دی شادی کریندا پئے۔ میاں دی وتے دی میاں توں ونڄ۔ ماما رفیق سئیں ݙو پتراں دی شادی کریندا پئے ماشاءاللہ۔ ایندے کول حال وال کریسوں۔ تے پہلے تاں کیونکہ او جیڑھا آیا کھڑا دیگڑا گھنݨ، اوں غصہ ݙیوا ݙتے، اے ہݨ حال وال کریسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماما جی کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھاک، شکر ہے۔ طبیعت ٹھیک ہے، خیر خیریت ہے؟ اچھا ماما جی، پہلے تاں میرے طرفوں مبارک تھی کہ تہاݙے ݙو پتراں دی شادی ہے، الحمدللہ۔ تے تہاکوں کتنا خوشی ہے کہ تہاݙے ݙو پتراں دی شادی تھیندی پئی ماشاءاللہ؟ جتنی میکوں خوشی ہے، ہر بندے دی اپݨی اپݨی سوچ ہوندی ہے، میری ودھ چڑھ تے خوشی ہے۔ میں اتنی خوش ہاں جیندی مثال نہیں۔ جی ہاں۔ ہاں، کوئی ایسی خوشی تاں ایں کول میکوں ٻئی زیادہ تھی وی نہیں سڳدی، جیڑھا میں اے وزن اٹھیندا پیاں تے خوشی کریندا پیاں۔ اللہ تعالیٰ ٻہوں ہی میرے نال ہر قسم دی جیڑھا نا آیا ہے، دوستیں دی، رشتہ داریں دی سپورٹ۔ ہاں، ہاں، ٻہوں تعاون ہے۔ ہر بندہ راضی تے مبارک ݙتی ہے۔ جی ہاں۔ پوری قوم مبارک ݙتی ہے۔ جی ہاں، کیا بات ہے سائیں۔ اے خوشی ماشاءاللہ۔ تے گوشت وغیرہ بݨدا پئے، کیونکہ تہاکوں پتہ ہے، اے رواج ساݙے دا، سرائیکی رواج۔ اے گوشت نہیں پکدا پیا، اے گوشت پکدا پیا نا۔ اے مثال آیا، بالکل۔ تے کیونکہ ساݙا کلچر ہے، تہاکوں پتہ ہے، نہ سویرے سویرے ہر بندہ آندے دیگڑا چا تے، دیگڑے اچ اے سالن وغیرہ گھن ویندن۔ کہیں جا مسالہ پچدا پئے، کہیں جا پکدا پئے، کہیں جا ناں لکھیندے پئے، کہیں جا دیگاں تیار تھیاں پئن۔ دیگاں اتھاں تیار تھیاں پئن سائیں۔ اتھاں گوشت نہ صاف تھیندا پئے، ماشاءاللہ۔ ذوالقرنین صاحب، مال ٹائٹ پکواویں ہے۔ ہاں، نہ پتہ لڳے کیویں مولانا صاحب؟ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں، کیا پھوڑا پتہ۔ بس تہاݙی دعا ہوئے۔ اساں دعا پہلے کیتی کھڑے ہیں۔ ہاں، دعا پہلے کیتی کھڑے ہیں۔ اتھاں ناں لکھیندے پئن سائیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عرفان صاحب، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ مولوی اسحاق صاحب، خیر ہے؟ الحمدللہ۔ چاچا اللہ وسے ایسا ہے۔ ݙنڈکا چائی کھڑے ہو تو ہے میاں۔ خیر ہے۔ صحیح ہے، اچھی ڳالھ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا چاچا، چوکھے دیگڑے لئی ٻیٹھے وے، کتنے دیگڑے؟ 5000 دیگڑا چل ڳئے، 5000 دیگڑا۔ الحمدللہ۔ 5000 دیگڑا تے ناں ݙکھا میکوں، 5000 دیگڑے۔ ناں کہیں اساں شو کریندا۔ ناں شو کروں آپ، بے وقوف آ۔ اساں رتوکے چلاوݨ پئے ہوں، تیکوں ناں ݙکھاؤں ٻیٹھے ہیں۔ ناں شو کریندے، او لکا تے کم کر ویندے۔ ہاں۔ تو کیا دی پتہ کروں پہلے۔ اچھا۔ میکوں گوشت ݙکھا چاچا، اللہ وسایا۔ گوشت ݙکھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ݙیکھو گوشت ݙیکھو، اے ݙیکھو۔ کیا بات۔ شوروا ہے نا ماشاءاللہ۔ ہاں، شورا ہے۔ وچ ہیں؟ ہڈولی ہے۔ ہڈولی ہے۔ ہاں، ہڈولی۔ کیا بات ہے۔ ہڈول کھویندا کھڑے۔ قاری جعفر، رکھ وے دیگڑا کتنا ہی۔ آ ڳیا آکھو۔ آواز۔ قاسم۔ اچھا، حاجی اعظم۔ محمد بلال، محمد یوسف، رکھ وے تھاں اپݨا۔ کتنے کن چھی ہن؟ یہ ست۔ رب نواز۔ مستری گل محمد۔ آ ڳیا، آ ڳیا۔ ست دیگڑے لاؤ۔ چل بھائی، پورا پہلے ہی پورا۔ چار، چھی، ست دیگڑے۔ ارے، اے ڈبل پئی آ، باقی سنگل پئی آ۔ میں چا تے تہاکوں پا ݙیواں۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست۔ بسم اللہ۔ ست پورے۔ نہ تہاݙا جیڑھا اخلاق ہے تے روٹی انہیں گھن گھدی۔ پہلے بھڄ ونڄے۔ میرا اخلاق ہے۔ توں آہدا سے بھی اے جیڑھا تاں ہاں، اے بیٹھے دیا۔ ہاں، اے تاں ہے۔ کے گزر کے چلے ہی نہیں۔ ہاں، اے ڳالھ ہے، بالکل۔ نہ بݨاوے۔ نہ، دیگاں، دیگاں۔ اچھا، چلو، صاحب نے رہ ڳئے۔ ݙتی کھڑا خالی سٹک۔ ایہو ݙنڈکا ہے۔ خالی توں کھڑا رہ۔ ہاں۔ چاچا، سعودی عرب ماشاءاللہ تیرے ݙو بیٹے ہن۔ ثقلین صاحب۔ اے ڳالھ نہ کری۔ صحیح ڳالھ نہ کری۔ نہ، نہ، میں کہ پیغام کیا ݙیندے انہاں واسطے، ݙو بیٹے واسطے۔ بندے بݨ ونڄن بس۔ ابے ڳالھ ودا سوچیندے۔ میں جیڑھی سوچیندا ودا توں ذرا۔ او سوچیندے آئے، او بے فکر تھی۔ او چارے ویسے چارے۔ یار، ٻیا کیا ہے؟ ناں لکھوا یار۔ شاباش، شاباش، پھوڑا پائے ونڄے۔ برطانیہ چوں فون آ ڳئے۔ برطانیہ چوں آ ڳئے۔ اصل چیز تاں اے ہے، اتھاں گوشت بالکل بݨیا پئے صاف ستھرا۔ تاں میں ݙکھا ݙیواں یار۔ کیا بات ہے، گوشت ݙیکھو، صاف ستھرا۔ ماشاءاللہ، صاف ستھرا گوشت ہے سائیں، اے ݙکھا ݙیواں۔ گاڑے وی لے توں۔ ایں گوشت ہووے۔ ہاں، زبردست ہے۔ بس، بس، ہک منٹ۔ بھئی دیکھ نہ چواؤ سائیں، او آہدے پن۔ مصالحے تاں میں ݙکھا ݙیواں، اے مصالحے بݨے پن ماشاءاللہ۔ زبردست۔ نہ مصالحے دی کوئی کمی پیشی کیا نہیں۔ اسیں مولوی عامر صاحب نہ توں کہیں وی شادی تے، تے شادی دا مزہ کہیں نہیں مولوی عامر صاحب۔ نہ کیویں طارق صاحب؟ اے دلہا صاحب ماشاءاللہ آئے ٻیٹھن ولیمے تے۔ جی دوستو، تاں الحمدللہ بڑا مزہ آ ڳئے۔ ݙو بھائی، ہک چھوٹا تے وݙا، اوندی شادی ہے ݙوہیں بھراواں دی۔ تے او جیڑھا چھوٹا چھوہر ہے نا، کم از کم میرے خیال 15 سال عمر ہوسی شاید ایویں۔ تے اچانک اوندی مینڈھی، اے شادی اوں ٹائم تھئی ہے اوندی چھوہر دی، نہ طے کیتی نے۔ ہک وݙے دی مینڈھی ہئی، ہوں رات نہ سوچی نے یار، ایندی نال شادی کر چھوڑوں۔ تاں ماشاءاللہ اوندی ول ٻئے ݙینہہ مینڈھی ہئی، ہݨ اڄ مہندی وغیرہ ہوندی ہے، او کیتی نے اوندی۔ تے اڄ ہک بھرا کل پرنے، ہک بھرا اڄ پرنیسی ماشاءاللہ۔ تاں اللہ تعالیٰ انہاں کوں، ہر مسلمان کوں خوشیاں ݙیوے۔ تاں ویڈیو اچھی لڳے، ویڈیو پوری واچ کریسو، کیونکہ تہاکوں پتہ ہے میں سرائیکی شادی کلچر میں ݙکھائے، ماحول ݙکھائے، بڑا مزہ آ ڳئے۔ تاں ویڈیو اچھی لڳے، ویڈیو پوری واچ کریسو اور میرے چینل کوں سبسکرائب کریسو۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ اپݨا خیال رکھݨے اور جب تک کے لیے اللہ حافظ، مہربانی۔